السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ زاہد مستوئی، تیݙی زندگی دی فل خیر ہووے۔ ساݙا بھرا بلوچ، حلالی، اوریجنل کابر اچ۔ ہائے، ہائے، ہائے۔ حلالی، سارے ٹوٹل اوریجنل کابر ہے بلوچ ٻیٹھے۔ اچھا سنگت، میݙی ڳالھ سݨو، میݙے بھرا وے، دوستی وے، کافی دور توں آسن۔ حکیم صاحب ہک ٻیا مسئلہ کھڑا تھیا پئے۔ مسئلہ ایں کھڑا تھئے کہ ہݨ تساں آکھی ٻیٹھے وے، میں ساری ٹیم کوں گھن کے تے مری تے ناران کاغان اوں پاسے ویندا پیاں۔ بالکل۔ ہݨ بندے پریشان ہن، مریض ایں پریشان ہن کہ او آہدن اساں جو آسوں حکیم صاحب کن، اتھاں دواخانہ بند ہے، کیا ہے؟ او بھائی جان، دواخانہ کھلا ہے، دواخانے تے ہذا ݙو ڈاکٹر اور ہک حکیم ہذا موجود ہن۔ او وت۔ اے عربی اچ ہذا موجود ہن، مطلب اتھاں رہسن، اتھاں حکیم وی ہوسی پیا اور ڈاکٹر وی ہوسن پئے۔ جیرھے دور کولوں تشریف گھن آندے، اتھاں آ کے تہاݙا علاج تھی ویسی۔ جیویں شہباز بھائی چیک کریندے ہن یا جیویں ہوندے، او ترتیب تہاکوں اونویں ملسی، رسپیکٹ وی ملسی، عزت وی ملسی۔ کینسر ہسپتال جیڑھی بݨدی پئی، اے ڈاکٹر انہائیں دی فرمائش نال بݨدی پئی ہے۔ انہائیں دی فرمائش نال، تاکہ اساں جدید جیڑھے نا اساں طبی جیڑھی سہولیات عوام کوں ݙیوݨن جدید۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اساں وت ویندے پئے ویں۔ اساں ولا ول آسوں، ولا پچھے جنہاں حکیم صاحب وی موجود ہن، دواخانہ وی کھلا ہے اور خدمتیں اونویں تھیسن جیویں کہ تھیندن۔ زاہد بھائی وی موجود ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، زندگی۔ آئی لو you، محبتیں جیویں یاد کیتا کرو یار، اساں پریشان تھی ویندے، تساں یاد نہ کرو تاں۔ اوکے، خدا حافظ۔